ਹੁਸ਼ਾਰੇ ਫੁੱਟੂ ਜੇ ਜਿੱਤ ਗਿਆ ਫੁੱਟੂ ਤਾਂ ਜਾ ਮਾਰਸ ਦਾ ਜੋੜੇ ਰਹੀਨ ਪਠਾਨ ਦਾ ਫੁੱਟੂ ਦਾ ਤਾੜੀ ਮਾਰੋ ਜ਼ੋਰਦਾਰ ਤਾੜੀ ਮਾਰੋ ਜੇ ਜਿੱਤ ਗਿਆ ਪਹਿਲਵਾਨ ਅਜ਼ਾਹਦ ਤਮਲਾਈ ਰਹੀਨ ਨਾਲ ਜੇ ਜਿੱਤਿਆ ਫੁੱਟੂ ਤਮਲਾਈ ਰਹੀਨ ਨਾਲ ਮੁਕਾਬਲਾ ਮਿਹਰਬਾਨੀ ਪਹਿਲਵਾਨ ਇਨਾਮ ਦਿਓ ਪਹਿਲਵਾਨ ਆ ਜੁਮੇ ਕੋ ਮੁਨੀਰ ਕੋ ਮਿਹਰਬਾਨੀ ਗੁਲਾਬ ਖੋਸੇ ਦੀ ਕਦਰ ਕਰੋ ਗੁਲਾਬ ਸ਼ਬੀਰ ਕੋ ਇਨਾਮ ਦਿਓ ਮਿਹਰਬਾਨੀ ਵਾ ਪਹਿਲਵਾਨ ਵਾ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਪਹਿਲਵਾਨ ਰਹੀਨ ਪਠਾਨ ਪਹਿਲਵਾਨ ਗੁਲਾਬ ਸ਼ਬੀਰ ਫੁੱਟੂ ਮੋਹਣਾ ਪਹਿਲਵਾਨ ਜ਼ਾਹਿਦ ਜ਼ਾਹਿਦ ਫੁੱਟੂ بہترین جوڑی بہترین مقابلن ماشاءاللہ بہترین زبردست آج دا میلہ بہترین مقابلے انشاءاللہ کل انشاءاللہ غلام شاہ سید پروگراموں سے مہربانی دوستو انعام عزت ہے انعام احترام ہے قدر کرو پہلوان دی بابا بابا پہلوان وا زندہ باد سلطان بہر ہو سلطان سلطان بہر ہو مہربانی جمعے کو انعام دو بابا بابا شام محمد گپانگ تنویر کو انعام دیو مہربانی پہلوان غلام شبیر پہلوان مرتضی ہوشاری پہلوان ماشاءاللہ بہترین زبردست ادے غلام فرید بھیٹ دی مہربانی جیڑا کل وی ملاکڑے تے اللہ خوش کرے مہربانی سارے حجامے دی ملکے دی کھانے دی مہربانی ہوشاری پہلوان غلام شبیر پہلوان مرتضی غلام شبیر مرتضی ہوشاری ہوشاری پہلوان غلام شبیر مرتضی مہر پہلوان زندہ باد اوتا ٹھاکا سنے وے جے ٹھاکا سنے وے تے تاڑی مارو اتو آیا تا سیر دا سائے تلو آئی تا چٹ اتو ہی ختم تا تلو ہی ختم تاڑی مارو غلام شبیر دی زوردار تاڑی مارو نعرہ حیدری آوے سلطان محمد اسحاق ارسلان شہباز ڈوڈو جوڑے نے دوستو پہلوان غلام شبیر دی ایک تاڑی مارو زوردار تاڑی مارو نعرہ حیدری انعام دیو گپانگ کو مہربانی سلطان عمر محمد اسحاق رحیل پہلوان شریف سندلا کرو